سوديس باقي ركلي بوينت زرو بيتر وان دبل جري وكل ولا كلابين مال قروح كل بوينت سوديس كل بوينت زرو بيت براز ريكارد ماتش هذا سوديس ريكارد قائم نه لوبغاري نا سينجل خبا ميل ماتش على كده خبا باخ زمین راو داخل تختی دن کے دے سیکنڈ بیسٹ ریڈر دے دو زرو بے تابلو خپول لاک شو سنگل خپشوا باخ زمین ویت لیشم نشت لے لگی چھ دے دیر سیکنڈ تری پوائنٹ نن لگا پار دو نبی بی کی نابا سلو رم پوائنٹ شیم نبی بی کی کئی زرو بھائی بس سوچ کئی ملگری سلور لی منکی دا زرو بھائی تچ کے انٹرسٹیڈ تچ اندنے ورکڑے کے پٹنو دانگل کی رئی کلخ پا چین ماتا ایک پٹن پوائنٹ کئی اب پرین شاہ پوائنٹ ابراہیم پوائنٹ زرو بھائی سو دے سورہ سٹار تختی دن کے دا زرو بھائی ملگری دا خرے در دے مزر نا پنز سو روپے نک دی نام راغلے دے سدیس تو پارا سدیس ای نام دے واخ ان بیٹڈ لو پھاڑے دے تاچے ور کو ویچ نیشن جا وقت ور پسی وجی پوائنٹ نبی دی کی دل ہوا شات لیکن شو مولا شات چی مولا تنویریا تنویریا سلیم پوائنٹ نہ دو زرو بھائی دی لیکن شل پوائنٹ نہ دے نبی بی کی گرزی لو پارے مزر نک دی نام ورکو سدی سپارا لو پارے ٹچ کو وہی چت نیشن بالکل تیشی ملگری پوائنٹ زرو بھائی پراس آگے ڈینجر ریڈر دے ملگری خطرناک ریڈر دے دو نبی بی کی لگی چی بیا گیر دے ڈبلو پونا سو دیس لو بھاڑے لاکڑ دے ملگری او کئی سو دیس سپارا کلپین ملگرو کلے پوائنٹ سو دیس کلے پوائنٹ سو دیس سو دیس کرزی دادا سرو بھائی سو دیس تے تسرا ریکارڈ دے ملگری سو دیس غٹا کبڑی گئی سرو بھائی نے ملگری ماشاءاللہ وطوائی ریکارڈ دے ورسرا سائم گرزی سائم ٹیم رست دے ڈبل خپونا مات گیر کو داسے لگی چی ڈبل پوائنٹ روان دے زرو بھائی تا زرو بھائی میچ پانی گری پخلی اب پرین شاہ پوائنٹ زرو بھائی پوائنٹ دو مجیب ورہ مجیب کل ریٹ کئی دو زرو بھائی دا پارا نبی بی کے خپلے فائٹ کئی ملگری سوچ پا کئی موٹائی گی رشوہ موجیب نا موجیب وی ازا دولے شنہ پرین شاہ موٹائی ازا لکھا رو تختی دو
مبشر لاسكو ماشوم لوبغالي سينجل في غيرك مجيب دا پارا 200 روپے نقد انعام راغلے دے سو دے سو مجيب دی زمانہ انعام واخلی ابراہیم لوبغاڑے لاکھ کو 100 روپے وننگ پوزیشن مانے دا ملگری لس پوائنٹ لیڈ دے ور سرا پوائنٹ 0 روپے سو دے اس کرزی نبی پی گیم سوچ کئی قدا کی رہی لوبغاڑے چالاک تھے ٹچ ورکو سو دے سوئی چیت لے شم زرو بینا اوکے ورکو پورا گیم کے نگے گیر شوے ریکارڈ لری سو دے ست زرو بین کولی فائٹر دو نبی بی کی چالاک نے ان کی لوبغاڑے جدا شو Point to Porcan, point to Zarubai. So they suffer a knock at Lupai Mura, the Wahab the Saina. So they saw Mujib is a man in Amulawak, that's in each of the next. لوٹو نہ ٹھیک تھی قاضی اعظم پہ صحیح دے ویو سو ماما معصوم وجود بانے لوبغاڑے گیر لگی معصوم وہی چی وڑی ندی ہوڑی بالکل دا ڈب لوگ پونا بالکل گیر دے پوائنٹ نبی بی کی نظر وہی ٹیم ریلیکس دے وہی چی نیز دے ورسا گیم جوڑ کر دے سو دیس والا 60% گیم کر دے مبشر دانگل سوری پرفارم دانگلی Point,
وسربتالا ستمنا بكاري بكبردي 27 33 زروبيس الليت بختاشوا نبي بي كي بوينت نشو روسن ملغري لاغي تي غيرشو ملغري وي تيك تيك يريم بوينت زروباي سلورني ونكي داخني ونكي دي ملغري داخني ونكي حسابي دي خباي تغي لاغي تي غير دي ميدي غير كيك تنيستي بوينت شاتا بوينت وكاس كوني نسلو فرندو نبي بيكي نبارا سكي فرازا دزرو بي خلق بالكل تاني نغا دي ملگري سنگل پا مبشر نسلدا ما شوم مرباني كبدي كي زرو بيلا وكي ولا تاني ملگرو أبرينشا بوينت مباشر بوينت زروباي أبرينشا ماشوم مرباني كبدي كي زروباي فخسمين ورقة فخسمين بايت ولا لبغالي خني ونكي ببيرشو ويجي تنشي بالكل تنشي بوينت زروباي Second last point take a Zarubai kai. Sorry, last point. Red line day. Milmaba Tukhti ki game khatam day. Milmaba Tukhti wali last point day. Mashwara wala razi chi chuksha wa sara.